عايزنا جرزي نعمل حزبنا انكو عزي تدناغر كاب قدمي لكم الله انكو عزي تدناغر كاصبوق يحزي كلها اب صتا للخاخون اب بوليتيكا للخاخون اب هايمانوت للخاخون اب جبارخون نغادايخون بمولها we have to stand by كنغركم انا كم زعينت مهرمتي كم زعينت قطقط انا اب تግራይ ከባቢ ያብነት ሎ ኢለ አያምኒ izmerገጽ ሁሉ ጊዜ የለይ አማህበረሰብ ከባቢ ያብነት ሎ ኢለ አያምኒ በምንም ተአምር የለይ አይሰማዕኹ ይውን ክነግረኩም አይሰማዕኹ ይውን አማህበረሰብ አብ ትግራይ ውሽጢ ከባቢ ያብነት ሎ ተይልኩምኒ የለይ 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 እዝራሳህ ጉጅለ እዚ አጢነ ጉጅለ እዚ ወታፍ ጉጅለ እዚ ከአዲስ አበባ ናጎየ መጽም መቀለስ ተሐበአ ካብ መቀለ ናብ ተንበን ዝኸደ ጨናዊ ረሳህ ስብስብ ማለት እዩ እሱ እዩ ዓዲ ዝብጽብጽ አለሎ ክነግረኩም እሱ ዓዲ ብጽብጽ አለሎ ወይ እሱ ክጠፍእለዎ ወይ ህዝብ ትግራይ ጠፍእለካ ማለት እዩ ክነግረካን تسفاري تقرط حزبي حزبك لبا ما تكون يوم بعلم سرح لو كون يوم تعيم قبر لو نالخا كويخات لها ها همو يخال لك حزبون حزب تقراي مالتي حتوتو افتي جمجم زنورو سبات حتوتو انا تقاقي خاتيلومني انا يقرتاك حتتي انا قلت بشحي مئتي كاو كلود كاب دق انستيو كاب تبعتيو كاب كلود نير اكل اصاري بمودي رحت نغركم لله صحيفو ينيرايو اذن ጨነውት ማህፀን اللي ፀሐይ አያለው ማለት ብድብድ መለማመድት ካድረ ፀሐይ አያለው ማለት ከመይድ ወለት ጋህባ ማለት እዚያ ማህበረሰብ ጸርፍ ለላ ይነው ተረድኩም ልትጸርፊ ካብ ኩሉ ደህም ማለት ካብ ኩሉ ደህም ራያ ተከተለኻ بنارايا نمتاي توقع نارايا فليطخا بنارايا اخا توقع زي تسكف خيم نمتاي كوتل الله نمتاي دي خدع دي تخدم نمتاي زي تسكفهم علامانا تايديو علامانا كون عوم مطفايو نعوم بخال محبرسب مقياريو كويات لا لا كم كنت نغيرون ما سكريبتو هول لكو خميو ابرايا نتمنا اسي متاشاك يوهاو كالي من يسي كالي داي فلت مصي متاشاك وهاو بلان تغيرو مالتي تم كالات مصلل سينم كعدم كوصو كعدم وصيم كدو نسدت كدا اب سدت فوق كترفع اب سدت للواون بو بقى دقالا هيون كسدون كوينه تباهيل بديزاين يلكم الله بديزاين ازوم ጉጅለ ዚዮም ለኩም الله تبتينم يما كل تجراي أو كل تجراي تبتينم جن أبي يحكخو عدوا يحكخو مالك أبزم حبر السر أو يحكخو عدوا هيحزنكم زي بوتا زي خور سود شيء يطلب بوتا ليبيا دخونه بوتا ذلوا النور كعدوا كوي أول خاسمة عزيز بالكا إذا قد جل لكم الله كن داي بلان إلى اللوم اللي في سامانجوس هذه اللي تولد عنبب قلع مسراق كنقرأكم قلع مشواي مسراق هذا ولو قلع مسراق هزبي ما يدسات يلو حاتسن لا سرقوا أو في رميهم كنقرأكم إذا بفوتة تر لهم قلعوا بعلم ما يكون سرقوا ولا له كنقرأكم بعلم ما يكون سرقوا ولا له أو هذا زواسيب لكم الله هم مستوى عصرتك سرق كله ما يدسات يلو محورسب زواب بمولا ما خلاي زواج كات سرق ناوا خويد تصط حيلي ناوا خويد تخبابي
إزوم ناي رعدي إزوم ناي شبر كاو إزغلو مش مالتي إزغلو مش قعقع عامتي مالتي إذا من ما حازوهم صبغ غيرهم ممهرك خلوهم حازوهم كله كي تصدقهم وكرم كرت صبغ قلت ما بخم إسروهم قليل لك قعقع زي مش كله مالتي دي حاجة خدو حط كحاجة خيزو حطمة أو زوا ما خلايسي لعل حمش سميتي 54 ما يدانسس تسرقوا جزعين مالتي تي لعاتن تسرقوا واحد اتزوا مندي للوا بمنم تأمر لكم الله تقرأوا هاي ليتنا واتس بومباك سرق لكم تحاسوا له نوعلك سرق بزخدنا ترفه بدخدنا تقتله كاو جزء وصي مئتاو نفرحس ليت خيرس حاتن سرق خد تحاسوا ودخه تحاسوا ودا شعبي جراكن يسرق نيرو هو حاتن يسرق له مس حاتن يونو طف نادتات سرنا يسرقوا نادتات عترغوتات يسرقوا عالم ذهبنا عالم حازين ذهبنا زيت سرقوا كبرتا سرقوا منصاف شارع منصاف سرقوا إذ ورا داود مال ودو تخوينو مالت إذ زغجله مالت زغجله مروخان شيط زغجله مروخان دقو جيجن تمارخو مروخان شيطوم زغجله እጉር ከአተይ መቀለ መሬት ምሻጥ ጀሚሩ አሽጢድ ወልወል ዶክተር ገርመድህን ወድንደርታ አሲራም በሙሉም ደቅ እንደርታ ደቆ ጀራት ኖሮ አሲራም ምን ገረሞ እዚ ትርለኹም አባዋ ፈረስ ልመስል ይትባረክ ግባል ጋጋዕ ወድ ሐፍቱን ሱሐት ነጋ ንዑቅ ሚቶም መሬት እንደርታ በለ ይለም በለ ቸብችብ ይለም በቃ ቸብችብ አልጥፍ ቸብችብ ናይ ቀደም ነረት ሓፀረ ለቸብችብዎ በቃ በልዎ ኮይኑ ማለት መሬት አመረት ምሻጣት ይዙ ኸማሪ ማለት አጥኔ